داستر بندی دی مبارک شا قربان طالبان اور مقامون دی ہو چچا ظالم طالبان اور مقامون دی ہو چچا داستر بندی دی مبارک شا قربان طالبان اور مقامون دی ہو چچا ظالم طالبان اور مقامون دی ہو چچا فلح مد ختم کڑے بخاری دی رشتہ فلح مد ختم کڑے بخاری دی رشتہ ہم خوشحالی دی پاکستان شاہ قربان طالبان اور مقامون دی ہو چچا ظالم طالبان اور مقامون دی ہو چچا داستر بندی دی مبارک شا قربان طالبان اور مقامون دی ہو چچا ظالم طالبان اور مقامون دی ہو چچا انہام اللہ کیا رتشوے منور پہلام انہام اللہ کیا رتشوے منور پہلام درنا قبول دی ہر خدمت شاہ قربان طالبان اور مقامون دی ہو چچا ظالم طالبان اور مقامون دی ہو چچا داستر بندی دی مبارک شا قربان طالبان اور مقامون دی ہو چچا ظالم طالبان اور مقامون دی ہو چچا تولا روخانه دی پزاکڑا لانعام پزیلا تولا روخانه دی پزاکڑا لانعام پزیلا تا خوشحالی دی پقسمت شاک قربان طالبان اور مقامون دی ہو چچا ظالم طالبان اور مقامون دی ہو چچا داستر بندی دی مبارک شا قربان طالبان اور مقامون دی ہو چچا ظالم طالبان اور مقامون دی ہو چچا تای وارث دا انبیاء انہم لا اکیارا تای وارث دا انبیاء انہم لا اکیارا درتا نصیب دی شفاعت شا قربان طالبان اور مقامون دی ہو چچا ظالم طالبان اور مقامون دی ہو چچا
چات شا داستر بندی دی مبارک شا قربان طالبان نور مقامون دی ہو چات شا ظالم طالبان نور مقامون دی ہو چات شا یاسین دل شاد شم قربان در تغسبینی بگڑی یاسین دل شاد شم قربان در تغسبینی بگڑی دا عجیزی دی سلامت شاد قربان طالبان نور مقامون دی ہو چت شا ظالم طالبان نور مقامون دی ہو چت شا داستر بندی دی مبارک شا قربان طالبان نور مقامون دی ہو چت شا ظالم طالبان نور مقامون دی ہو چت شا داستر بندی دی مبارک شا قربان طالبان نور مقامون دی ہو چت شا ظالم طالبان نور مقامون دی ہو چت شا قدرمن اوریدونکو دا ښکله او رنګینه ډالۍ د مولانا انعام الله حقیار د دستار فضیلت په ویاړ چې فرمایش کړی وو هر محترم لکه نورشاه خان، محمد عیسی، سمیع الله، شمس الله کاکړ، برکزی خان، روزی محمد او وړوکی رضوان خان. شاعر ستاسو کلیوال یاسین دلشاد. اواز وړاندې کوي جناب عبدالرزاق مسلم صاحب.